ایرو مدی وقت سحر او دلبرا سندس دبر دیساد لبس صور و زر نورك منزه بو بشر بسكن سياح خالين دقر رشكا قل زلف چون سر اسود بو دائم سجد بر من بست عقدانيتي غفلت بصردا من نظر ميران بقتل كر خدر تير دان دل شاه مجر بمروت آمان چكر جگر فرياد افغان صد كسر وصفان نشم لأف قدر زانم كروج بوهات در سبحان جشاه قدرتي سبحان جتا شاه جلال هستاي پر قدرت لبال خاصات داي اف جمال ديميج قدرت خط خال كفش بود قوس دا هلال ويرا مدي بدرا كمال ليبون نقاب چوكان و دال وان يك بمستي داي پال لسيري باي شمال پیچان سر نورا زلال قد كس دين افرنگ مثال مطرب ورا وقت و مجال زاز بناي رابنال ساقي ورين خملا حلال جارك جسر ديمي ومال زلفين لدورا جبهتي زلفين معنبر كاكولين بسكن سيح رنك سنبلين تاتا بداف داف فتلين چين چين بمستي سلسلين داي نسيم تكميلين وقست خالا فلفلين أبلق ج قدرت خملين وبخشي قل كملين تي عندليبو بلبلين رجهات برجا سنبلين غفلة مدي لو خجلين محروم ومهجور دلكلين مجروح تير قزلين رحميك پر صوتي دلين في پرده جارك هلين باوي نقابا ظلمتي پرسي لمهردار خوكا مجذوب حالدار خوكا بس قهر آزار خوكا قصدا بريندار خوكا شفقي بديدار خوكا تيك خرق أنوار خوكا لأمر فروار خوكا شهيد نوبار خوكا قستي رشمار خوكا لعل شكر بار خوكا بلفظ و گفتار خوكا درمان كل دار خوكا لكشف أسرار خوكا مخمور خمار خوكا حيران رفتار خوكا كشتين تيرا محبتي ور سرد جارك كشتيان اختر مين خبينجيان برد بملدا خمريان بادت سحر ريحانيان داخن شهيد صهتيان دانين ليوان تليان كج معجزة خماريان روح بيت ديسا سرقيان هج نابرم قد هيفيان جوان شفقة و دلداريان بالله جنال وزاريان دربا فراق و بحريان تشبيه توتاكن چيان خوناكرين شفتاريان لهج دخوازين شكريان چندي كورو دين قبلته چندي دني بت هر هبي عالم دبر حكم تبي هرچي دويت هر وبي لبسيتك مخو خاربي دائم برمز عشوبي شبهت قلا هر خنچبي وبخچي خارت نبي آگه عشاق خبي چشمك لأحوال مبي در حق ملي بي پردبي ساخر مدام پر بادبي پر شفقه خوش معدبي بهتر برحم و شفقه بي بشيري تدا پروانه بي مخمور چهوين شهلبي صوتين نار فرقتي
درد غدار بیم فرقته فرقت جان پر زحمته عاشق مرن هر ساعته یا سهلی عاشق رحدته لی دلبر اف رنگ عادته هرچی دبند داکته اول ددت بی الفته ذوق و صفاء و صحبته ذوق و صفاء و صحبته گاوک او ویرارته آنجا جناگه غفلته شیر جفای لیدته الله چوه بی مروته رحمه به عاشق نابته و قصد جان یغماکته حتی کو دل قنج جیبته انصاف جمهرویان نتی یار قصد جان یغما کرد دا معجزه پیدا کرد رمزک جرنگ عیسا کرد یا سحر بوسینا کرد او لعل شکرخا کرد دیسا شهیدان را کرد وان کولیان آزا کرد جارک غریبان شا کرد راستی یده بیدا کرد مسکید جرحان دا کرد دا خوش بکت احیا کرد شفقی که یا رب دا کرد رشکا گلان تاتا کرد صد حلقه چین چین با کرد حمیان لدیم تخرا کرد امر حمویان سرمدی عاشق دوی دل ساده بت خاکار یا یار خوبت صد داغ دل وکلاله بت خونه بخود رنگ خونچه بت وی جان فدا شبهت مبت لج امر یار غافل نبت دائم بسعی و جهده بت طبعیک و یار لی اوبت یار جی دقلب پرده بت ویراب رحم و شفقه بت وک خونچه عاشق دل وبت دل شبهت آینه بت عشق و جمال ایک زیده بت خال اسود و دم قبله بت پیش هر دو نونان سجده بت وک را بویرن صحبتی ایگوی میدان تبت وک مند زندان تبت سربند چوکان تبت مجروح پیکان تبت یغما و تالان تبت هر روز قربان تبت بیمار مژگان تبت دائم د فرمان تبت حبسه د زندان تبت مشتاق و حیران تبت صحته هجران تبت ده مست فنجان تبت وی بحر د نیشان تبت موچه جبر خان تبت لی لطف و احسان تبت هر دم بخون حضرته جامان به اخیاران ندی خمره به خونخاران ندی وردان به مرداران ندی وان رید گلزاران ندی ریحان و گلناران ندی بوان جغین خاران ندی تو رمز و اسراران ندی کوران تو اتواران ندی آزار مهرداران ندی لی دست بدکاران ندی بنون کی یاران ندی نیو معوخ استاران ندی تیران جنوباران ندی دردان به بیماران ندی جغیری سه جاران ندی ریشن ندیرن طاقتی بس عاشقان مهجور بکی شبهت ملی رنجور بکی قلبی شکستی هور بکی شونا برینان کور بکی شمعا مجی پر نور بکی زهر خما معمور بکی تنها مبی دستور بکی محروم سرای هور بکی بوصلا خدا فرفور بکی جوی باده مخمور بکی نو کاسه فرفور بکی فیزه لدل دافور بکی دیمه جرنگ کافور بکی دالان جخالان دور بکی پی عالم مقهور بکی وقت سهرگه بادتی